السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا كينتي نتاع غدا فوندرودي لو 11 جوان 2021 اللي غيكون ا 19h15 بالتوقيت المغربي. رينيون 1 كورس 10. دونك 2000 مترو في تيران كومبينغ اللي هو كيكون تيران ثقيل شويه. هنا كما كنشوفوا كاين لي 4 اي بليس. دونك قبل ما نبداو الكينتي ديالنا نتاع غدا ندويو على ديال البارح. ديال اليوم راه باقي كاع ما جرى. بالنسبه نتاع البارح عطيناكم فيه 3 وعطيناكم 2 هنايا، الكات هنايا 3 2 4 12. دونك بونيس 4 هو اللي شديناه نيت في جروب اونلي كينتي فيب، اضافه الى هاد الجمليات 3 الجمليات اللي لعبنا. دونك منهم هاد 6 9 10 108 اللي عطات 111، 6 اكس 14 عطات 194 درهم، اي 6 اكس اي هاد البونيس 3 في الكوارتي دار 62 درهم. دونك هذا هو لو جو نتاع البارح. راكم عارفين بالنسبه لجروب اونلي كينتي فيب كيلعبوا داكشي دي فوا اي بليس. دونك خرجوا معاهم المصاريف ديالو. نشوفوا النقطه ديالنا نتاع غدا. دونك نكومونسيو هاد الكينتي افيك لو نيميرو 1 سي فالكون رين لاكور 13 5 كيلوغرام اونس نتاع الثقل. دونك لاكور 13. L'entraîneur c'est Barbedette, le driver c'est Christian Demero. عنده 13e premier 4e 3e premier 6e 2e في لا ميزيك نتاعو. بالنسبه للمعلومات عليه كيبقى رابح 3 مي راه زايدين عليه الثقل، عمرو ما مشى ب 5 كيلوغرام ونص. دونك بور موا ما غاديش نقتلو في خطره وغادي ناخذو لكم ك اتونسيون. Et on continue avec le numéro 2, c'est King Platine. L'entraîneur Brand Barb même. Le driver c'est Ronan Thomas. La corde 1, 5 kg تاع تقل mal de 9 ans. 7e 6e 7e في لا ميزيك نتاعو. Et هنا واحد 6e 11e 5e et 3e. Donc pour moi le numéro 2 غدا غادي يكون عنده le premier handicap نتاعو. Automatiquement c'est mort. Et on continue avec le numéro 3, c'est It's All a Dream. L'entraîneur Holin Shed. Le jockey c'est Makai، يعني براني الجوكي، أول مرة كنشوف هاد السمية. عنده لاكورد 6 59 كيلوغرام ونص نتاع الثقل، اونغار دو 5 كتبقى عنده 17e 15e 3e برومي 6e في لا ميزيك نتاعو. دونك بالنسبة ليا هاد 3 كيبقى ك شوفال ديال البيست صابل فيبري، خاسر مع الان وغالب 14 11 12 توجور في صابل فيبريك. دونك بور موا سي مور. عاودان ديال صابل فيبري غالبا ما كيديروش التيران ديال الكومبينغ. Et on continue avec le numéro 4, c'est Paul Gray. L'entraîneur Combezmel. Le jockey c'est Chemnon. La corde 10 femelle de 4 ans. عندها 3e 2e et 3e في لا ميزيك نتاعها. غدا كبرومي اونديكاب نتاعها وزيادة على ذلك باقا ما دايراش الدخله راها رونطري سي مور. Et on continue avec le numéro 5, c'est Inkaman. L'entraîneur Neige. Le jockey c'est Kaber. La corde 9 on garde 4 ans 58 كيلوغرام ونص نتاع الثقل. كتبقى عنده 3e 8e 9e 5e 4e 9e في لا ميزيك نتاعو. دونك بالنسبه ليا 5 كيبقى خاسر مع الكانس وجاي من الاري كلامي. قبل هاد الاري كلامي غادي ناخذ لكم هنا ك attention. Et on continue avec le numéro 6, c'est Silver Crystal. L'entraîneur Graffard. Le jockey c'est Paisley. La corde 4 femelle de 4 ans 58 كيلوغرام تاع الثقل. كتبقى عندها 2e 3e premier 2e 6e في لا ميزيك نتاعها. ضاربه الكانز و 16 مي راها رونطري ما جارياش من شهر 3 في شهر 9 ديال العام اللي داز. مالغري هاد
الرونطري اللي عندها كنظن بانها تقدر تكون مخدومه، وغادي ناخدها لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 7, c'est Mail Story. Donc l'entraîneur DIS, le driver Gérard Moussi, femelle de 4 ans, la corde 2, 57 kg ونص نتاع الثقل، 9e 14e 6e 3e و 5e في لا ميوزيك نتاعها. دونك كتبقى برانية على الكاتيجوري نتاع الكينتيت غدا، جاية كتشيرشي على الرباح نتاعها، وغادي ناخد لكم لو نيميرو 7 كاوتسايدر. Et on continue avec le numéro 8, c'est Edgar Best, l'entraîneur Carnevali, le jockey c'est Magnon, la corde 3, mâle de 4 ans, 57 kg نتاع الثقل، premier 5e 6e 9e et 16e في لا ميوزيك نتاعو. دونك بالنسبة ليا هاد لو نيميرو 8 كيبقى خاسر مع 13 و 16 مي في البيست صابل فيبري، وكيدير التيران اللور اللي هو نتاع تقيل، يعني فونتين بلو و سان كلود تقريبا فحالهم فحال الكومبينغ. دونك بالنسبه ليا غادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 9, c'est Maxi Bello, l'entraîneur Colette, le jockey c'est Pochin, la corde 16, on garde 4 ans، 11e 11e et 10e هادو في الهي، وعنده واحد الكاتريام في الهي، اي دوزيام في البلا كنشوفه هنايا. بالنسبه ليا لو نيميرو 9 ما غاديش نقتلو في خطره، راه كيبقى رابح الكانز و 13، وغادي ناخدو لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 10, c'est Kailin, l'entraîneur c'est Krebs, le jockey c'est Maxime Guillon, la corde 11, femelle de 4 ans 55, la corde 11, femelle de 8 ans 55 كيلوغرام ونص نتاع الثقل. كتبقى عندها 7e 3e 1er 9e 4e 10e في لا ميوزيك نتاعها. دونك بالنسبه ليا الديس كتبقى غالبه 13 هو اللي كيربط بيناتهم في لا كورس نتاع غدا. اي بالنسبه ليا غادي ناخذ لكم الديس كا فافوري. دونك لو نيميرو 10 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 11, c'est Brazing. Donc l'entraîneur Brand, le jockey c'est Grégory Benoît, la corde 12 55 kg ونص نتاع الثقل. كيبقى اونغار دو 5 ans، عنده 6e 4e 5e 5e 2e في لا ميوزيك نتاعو. دونك بالنسبه ليا 11 كيبقى خاسر مع 3 ورابح 14. 3 غالبو في صابل فيبري وهو رابح 14 في الغازون. Donc pour moi le numéro 11 c'est un outsider. Et on continue avec le numéro 12, c'est Claude Dancer, l'entraîneur Flo Rien, le jockey c'est Bro, la corde 8 on garde 6 ans 55 kg نتاع الثقل، 5e 14e 5e 13e 5e 7e et premier 3e في لا ميوزيك نتاعو. دونك كيبقى خاسر مع 13 3 et 2 اوتوماتيكمون راه سي مور. Et on continue avec le numéro 13, c'est Son Kawakan, la corde 15, femelle de 4 ans 54 kg ونص نتاع الثقل. Donc l'entraîneur Hendrik même, le jockey c'est le maître, 3e 14e 4e et 3e 2e في لا ميوزيك نتاع هاد الفيميل. بالنسبه ليا 13 كيبقى خاسر مع 10 و 16 ورابح 12 16 اي 8 اللي خديناه ك اوتسايدر. دونك بور موا لو نيميرو 13 ما غاديش نقتلو في خطره، لونطرينور تاعو راه عيان، وغادي ناخدو لكم كعاود تخسر عليه 12 درهم. ف attention. Et on continue avec le numéro 14, c'est Crying Over Here. L'entraîneur c'est Hendrik même, le jockey c'est Verhest Renten. هنا راه كاينين البرانيين الاخوان بزاف. كتبقى فيميلا دو 5 ans،
لاكورد 7 54 كيلوغرام اونس نتاع الثقل. دوزيام ويتيام تروازيام برومي كاتريام في لا ميوزيك نتاع هاد الفيميل. دونك بالنسبه ليا كتبقى خاسره مع التروا والأونز، اضافه على ذلك جايه من لا رونطري، donc automatiquement c'est mort. Et on continue avec le numéro 15, c'est Gold Café. L'entraîneur très gold. Le jockey c'est Barzalona. La corde 14, mâle de 4 ans, 54 kg, 11 نتاع الثقل. Deuxième, premier, sixième, 11e, 15e tombé et 11e في لا ميوزيك نتاع هاد الكنز. الكنز كيبقى رابح 16. دونك من لالي نتاعو ما خسر ما حتى يعاود في الكينتي نتاع غدا. دونك بور موا لو نيميرو 15 سي ان فافوري. كورسه راه واعره وصعيبه غدا صراحه الاخوان. Et on continue et terminer notre quintet avec le numéro 16, c'est Amor Nocturne. Donc l'entraîneur Lerner, le jockey c'est Hardwin. La corde 5, femelle de 4 ans, 54 kg ونص نتاع الثقل راه خفيفه غدا. 11e premier, 15e, 13e et 14e deuxième في لا ميوزيك نتاعها. دونك بالنسبه ليا كتبقى خاسره مع الكنز و 13 اللي خديناه في اتونسيون، و رابحه الويت اللي خديناه كاوتسايدر. على حساب لونطرينور نتاعها غادي ناخدها لكم هنا كفافوري. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه ب8 دنوي مراتبين فافوري اوتسايدر توكار و3 في اتونسيون. دونك خدينا كفافوري 10 15 16 كاوتسايدر 7 11 8 كتوكار 6 9 وفي اتونسيون 1 5 13. بوغ لي زيترونجي على كوتي فافوري سي 10 15 16، على كوتي اوتسايدر سي 7 11 8، على كوتي توكار سي 6 9 اي اتونسيون لو 1 5 اي لو 13. هكا نقول لكم سالينا الاخوان الكينتي ديالنا. كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك والاعجاب بالفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم، واللي باقي ما كليكا على لا دوش ابوني كليكي عليها ويفعل الجرس. كنتمنى كلشي غدا يقدر يتخلص معايا. الله يعاونكم الاخوان.